علیل تو چی جوڑ کنگ ءَ حالاں دے؟ من چی جوڑ کناں، من آنجگ کنوکے جوڑ کناں۔ اچھا، آنجگ کنوکے جوڑ کنگ ءَ۔ چیا مورگان سرا بنائینگ ءَ؟ چیا ما مورگان سرا بنائینگ ءَ۔ بلوچی ءَ گوشنے مورگ۔ ہاں۔ ما کل مردمے کا براہوئی زبان ءَ گوشنے شرکی۔ شرکی، ہاں۔ اچھا، اے کہ سیم ایشی توکا، اے سیم چی ہے؟ اے با موتری اسپوک ہے۔ اچھا، اسپوک ہے۔ چیا رنگ رنگیلائیں مورگاں بنائینگ ءَ تو؟ چیا ہمے رنگ رنگیں مورگاں بنائینگ ءَ، چو شودار کنگ ءَ، ہمے قیمتی پہ بہائی کن شرک۔ اچھا، بیاری دا کمکو پیش دارانی چاروکاں۔ چاری بچاری بچے کمو۔ اچھا، چاروکاں شما گندگ ءَ ماشاءاللہ باز ڈولدار خوبصورت بنائینگ ءَ نے۔ اے علیل پیسرا بھی من شمارا پیش داشتگ ءَ، مرچی پدا پیش دارگ ءَ نے۔ ایشی توکا ٹیلنٹ ہے، بزاں کہ ہما چیئے توکا ہچ کمی نیست ہے۔ بلاہیں ٹیلنٹڈ مردم ہے، ایشی توکا باز یعنی کرد است ہے، باز چیز زانت ہے علیل۔ او علیل گڑا اے ایشی ءَ تو یکے بہا بزوری تو چنچکا دئیے؟ اے گیشتر نہ روتے، روچے یکے اڈ کنی، ہاں۔ 500 کلدار بہا کنی، ہمیں دے ہرچی کنی ہوتی۔ 500 کلدار چی قیمت ہے، ہاں؟ آؤ۔ اچھا، اے 500 لوٹوک استا، من داتا لنکا۔ یکے تو چنچو روچا تیار کنے؟ روچے دو دانہ بنائیں، 1000 کلدارے کا۔ اچھا، روچے دو دانہ۔ اچھا، تو چنت وہدے کاروبار شروع کتا ایشی بنائینگ؟ سک باز منا دیریں۔ ما ہمیشی کوشست کتا، ما ہمیں سکتا بے روزگاری آ۔ اچھا، بے روزگاری وجہ سکتا۔ ہاؤ۔ اے وجہ مورگاں، اے لاسے رنگ ہے۔ اچھا۔ او آ کالا رنگ ہے، آ سفیدیں، آ زردیں، آ سور ہے۔ اچھا، علیل گڑا اے تو مطلب وتی کار روزگار ہم کنگ ءَ، دگہ حمالی مزدوری ہم کنگ ءَ، پدا مورگ سرا چشیں چیز ہم بنائینے، آنجگیں جیسا آنجگ کشیں، آنجگ کش بنائینے، آنجگ بنائینے، و چابی دان بنائینے، سجیں کاراں زانے۔ اچھا، کدی کسی واسطہ چو گفٹ یا تحفہ بنائینتا چو مفتا داتا؟ کدی کدی بنائینتا۔ اچھا۔ بنائینتا دیم داتا، کدی کدی سنگتانی ساتھیانی لوٹ تئی کہ طلب دار بیتا۔ گڑا ترا واہ واہ کتگ ءَ چو تئی دادرسی کتگ ءَ؟ باز گوشت کہ وشیں چیزی لپٹی تو روان داتا۔ اچھا۔ ہائی۔ پہ من چشیں بنائینے نا؟ بلے۔ ہاں۔ ترا چشیں طلب گار بو، من اڈ کنی نے۔ ہاں، من چی بیاراں تئی واسطہ تو منی واسطہ چشیں چیزے بنائینے؟ اے ہمارا سجن سامان وتی کل ٹوٹل کا ہمدا ہستے۔ مورک کار میاراں۔ ہاں، مئے کرا کل ٹوٹل سامان ہستے۔ اچھا، منت وار علیل کہ تو مارا وہد دات، تو کمو ٹائم دات، تو ترا جست پرس کو، اشی بابت مردماں سرپدی دات، ما منت وار علیل۔